خوشخبری جناب تساں نال شیئر کری رہیا، دوواں سائیڈاں پر گینٹری 16ویں 16ویں، یعنی کہ آخری سیگمنٹ وچ پہنچی گئی ہے۔ اے تساں ویو تکن لگے ہو جناب رٹھوا ہریام برج میرپور سائیڈ، اور ادھر جناب تساں ویو تکنے پے ہو رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ ویلکم آخنا تساں کی اج دے اس سپیشل جے ولاگ وچ۔ بالکل جناب شارٹ جا ولاگ بنائی رہیا واں اور سپیشل ولاگ اور سپیشل جی اپڈیٹ، جس طرح کہ تساں ہائی لائٹ سی تکیا ہوسی جناب، بڑا خوبصورت جا ویو۔ اور تساں کی ٹاپ آلی سائیڈ اپروں دسیا نا کہ گینٹریاں جناب بالکل جڑنے آلیاں ن، بالکل 3 میٹر تو گھٹ وایا رہی گیا ہوا ہے۔ اور اس ویلے جناب میں موجود ہاں بیس آلی سائیڈ پر، اور تساں کی اس سائیڈ پر ویو تکاساں کہ جناب جس لے دوواں سائیڈاں پر 16 16 سیگمنٹ سٹارٹ ہوئی گئے، تے مڈل وچ تے بالکل تساں کی محسوس نہیں ہون لگا کہ وایا، لیکن کیونکہ فولڈنگ وغیرہ لگی ہوئی ہے۔ تے اچھو ہن جناب پہلے تساں کی ادھروں ڈیٹیل دینے آں ساری، اور پھر جناب تساں کی بوٹا چ بالی کے نا ادھروں وی ویو تکاساں، اور انشاءاللہ جیڑا ڈیٹیل ولاگ ہے نا، او تساں اپنے ٹیمے پر انشاءاللہ تکسو۔ تساں سارے نے پیار محبت نا، ساڑی سپورٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ ویو تکنے پے ہو جناب تساں رٹھوا ہریام برج میرپور سائیڈ اپروں، اور سامنے تساں کی اسلام گڑھ سائیڈ بھی نظر آئی رہی ہے۔ اور الحمدللہ دوواں سائیڈاں پر گینٹری 16ویں 16ویں سیگمنٹ وچ پہنچی گئی ہے۔ بالکل جناب میرپور سائیڈ پر کل گینٹری گئی سی جناب 16ویں سیگمنٹ وچ، اور اس ٹائم اسلام گڑھ سائیڈ اپروں گینٹری جو ہے نا موو کرن لگے ہوئے نے لاسٹ سیگمنٹ وچ، اور اس تو بعد پھر جسٹ 3 میٹر تو وی گھٹ جڑا وایا نا او رہی جاسی اس نے مڈل وچ، اور پھر او جناب جس لے کنکریٹ مکمل ہوسی تے رٹھوا ہریام برج مکمل ہو جاسی۔ بہت سپیشل جا ویو تساں تکن لگے ہوئے ہو اس ٹائم، منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ بھی تساں تکی رہے ہو، اور تساں کی میں اپڈیٹ دینا پیا رٹھوا ہریام برج نی۔ اور تکو ہاں جناب، کیا خوبصورت جا سین ہے ساڑے کشمیر نا، ساڑے منگلا ڈیم نی، کیا ہی بات ہے جناب۔ صبح صبح نا ٹائم اور سورج میاں وی جناب ہن ہی نکلے ن، اور دیہاڑی جڑا نا گرمی برساسن چنگی بھلی۔ اور سامنے تساں کی میں بڑی سپیشل جی اپڈیٹ دے رہیا اس لے کہ رٹھوا ہریام برج مکمل ہونے نے قریب ہے، اور اس ٹائم پر تساں تکن لگے ہو کہ دوواں سائیڈاں پروں گینٹری 16ویں 16ویں سیگمنٹ وچ پہنچی گئی ہے، اور بالآخر رٹھوا ہریام برج مکمل ہونے جائی رہیا ہے جناب۔ جڑے بندے آخنے سن کہ ہن مکمل نہیں ہوئی سکنا یا کس طرح بنی سکنا وے بغیر پلر توں، اور تساں تکی سکنے ہو بیس آلی سائیڈ پر جناب کوئی بھی پلر نہیں ہے، اور بغیر پلر تو جناب اس کی نا مکمل کیتا ہوا ہے، اور جس کی آخنے نا کہ ناممکن کی ممکن بنایا۔ الحمدللہ عوام نا ارباں روپیہ جڑا سی او اتھے بالکل فضول پیا سی، اور اس برج کی بنانے نا جڑا مقصد سی نا او حاصل نہیں سی ہوئی رہیا، لیکن الحمدللہ ہن اس پل اپروں لوک جناب فائدہ چاسن، اور جڑا لوکاں نا سفر ہے او بھی کم ہوسی، اور لوکاں نا آپس وچ جڑا کنیکٹ ہے نا او بھی بہترین ہو جاسی، تجارتی سرگرمیاں ودھسن، اور کوئی بھی ایمرجنسی جس لے ہونی ہے تے میرپور لوک اچھنے تے انہاں کی 40 تو 50 منٹ جناب ایکسٹرا سفر کرنا پینا سی، او انشاءاللہ نہیں ہون لگا۔ اور ہر طرح نی ٹریفک جناب اس نے اپروں چلی سکسی، اور انشاءاللہ بہت جلد مکمل ہوسی، اور اس تو بعد اس نا جڑا فنشنگ نا پروسیس ہے نا، او بھی جناب کنٹینیو ہوئی جاسی۔ اے بڑے سپیشل جے مناظر تساں تکن لگے وے او بیس آلی سائیڈ اپروں، اور ٹاپ آلی سائیڈ اپروں وی تساں کی میں شارٹ جا ویو دسیا ہوا ہے، اور انشاءاللہ کمپلیٹ جڑا ولاگ ہوسی نا، او ماڑے نارمل ٹائم اپر تساں تکسو کہ اس لے جناب تساں دساں کہ جناب کیا جے موومنٹ ہن اوپر ٹاپ آلی سائیڈ اپر، اور جڑا 17واں سیگمنٹ ہے نا، او جناب کس طرح بنسی اور اس نے وچ کتنا ایک وایا رہ گیا ہوا ہے۔ باقی جناب 16ویں سیگمنٹ نی جڑی باٹم نی کنکریٹ ہے نا، او جناب اج ہوسی میرپور سائیڈ اپر، اور جیسے ہی 16واں سیگمنٹ اسلام گڑھ سائیڈ اپر جڑا نا او گینٹری شفٹ ہوئی جاسی، تے پھر اس تو بعد اس نا لیول کرسن، پھر اس سائیڈ اپر بھی جناب جڑا سریا نا کام ہے نا او کنٹینیو ہوئی جاسی۔ اے سی جناب اس وقت نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی، میں اپنی یوٹیوب فیملی ممبر نال جڑا نا شیئر کری رہیا واں۔ اے سی جناب اس لے تک نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی، اور اے بڑے سپیشل جے مناظر سن جڑے میں اپنے پیار کرنے آلیاں نال شیئر کری رہیا واں۔ امید کرنا کہ تساں کی جناب اے مناظر پسند آئے ہوسن، اور تساں کی بھی بہوں بے چینی نال انتظار سی کہ کس دن جناب رٹھوا ہریام برج مکمل ہوسی، اور جناب بالآخر او لمحہ آئی گیا، اور اپنے وقت مقرر تو پہلے انشاءاللہ اے پل کمپلیٹ ہوسی اور عوام واسطے اس کی کھولیا جاسی۔ اے تکنے پے جناب تساں خوبصورت جا ویو، اسلام گڑھ سائیڈ اپروں انٹری جیڑا 16ویں سیگمنٹ وچ ہے، اور میرپور سائیڈ اپروں کل کی انٹری 16ویں سیگمنٹ وچ گئی سی، اور مڈل ہی تکو جناب ہن صرف جسٹ 3 میٹر تو بھی گھٹ جیڑا نا او وایا رہی گیا ہوا ہے۔ اے تساں ویو تکن لگے ہو جناب رٹھوا ہریام برج میرپور سائیڈ، اور ادھر جناب تساں ویو تکنے پے ہو رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ۔ کیا جا لگا تساں کی سپیشل ولاگ اور سپیشل ویو اور سپیشل اپڈیٹ؟ تے ہن میکی اجازت، لازمی تساں تکنا ہوئے جیڑا اپنے نارمل ٹائم پر ولاگ لگنا ہوئے، اس نے ڈیٹیل جیڑی ہے نا تساں کی دساں۔ تے ہن میکی اجازت، اللہ سوہنے نے حوالے۔